نرى التنور اون رزمش تره چی داره همه تو بیا ویدیو خیلی علاقه دارم بوی ماین شناخته بیو گلو نه بده نه خدا اون جرس نور بیو چی گم تی بیو bal cümle çerçevemiş bal ama işiyor bal. Koyacağım şunu hoştum. بیو ها یه آسیو جانم نیو ها پس این خوش نیو پس این بریم شو آسیو چیه
Birinin bir kere gidiyor. Evet, merhaba, merhaba. Yok, yok. Sekine dövüş hamçayla gittik. Anne. Ona kötü. الان به آجیل دادو دو ماه خمیر هیگو نسری بیتا برزه خواهی ریکنی من ماه خمیر هستو تازی نیست میخوادش بیاش نشو میخواهی این همون کاس شکلن یه گفته راحت کنیم میسست بنش نسلی گفتی دست باید gidiyor. Gidiyor ben bu. Beş kere. تازه این سوز چیزی کن؟ Beş kere böyle. تازه خواست داده؟ Kahve gidiyor ya Hiç sen keskin gelmiş. neymiş? Gidiyor gidiyor. نه گیرانیانی رو باشه Geçiverim ama neş. هیچ هاش کنادا Beş kere yapıyorum. داگنا دادسنه بشه Bu senin vasıtan sormak. Maden için. همچی نمیشتم این سوز کنی آره حیف بی تازه سوز چه؟ Ben sözleri neden alıyor işte piyim. Sözün şey yaptı. ریزه بعدا Nasıl sözleri? ریزه Ben yapıyorum. من قیچی بینه بیا قیچی با یه اخبار کتی بود Göz. وینیم زنی وینیم تعالوا يخ ألفنا مش قشنجه My parka szangle szuka. nie sama شو Sıra. هم سلام آه. وده سعی بود سنی شده Отвратили дует красиво. Ну вот так же там. یه ورش شمس Düşünün. آره خواهم Ben yanından sadece سبزی سن چه sadece derim. یعنی سبزی یو Ha, nasıl? Mizun der. iyi دینم سبزی Güzel yaş. میدونم شو بره چه خوب هیچی ما یه سبزی فروشه ما خون سبزی داریم kocak pul bina. Finish on sıcak oluyor. Sabzi. Yine igon.
خیلی سبزی هست. وای اصلا سبزی چی دیگه سی خوش ایده میرسم آبا برای اون دوید سیدین چی پوگین به به این شد دوباره هم سوزی کنن اینجا تنجی رو زام ترجیح کنم این نداره بودیم دومت یار بالا نیو باید بجنم؟ نه چرچن بودیم دومت بدش است زیرش خیلی دویش بیا زد برو به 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 دیگون دست خوبه این نمرتون ساده درتی؟ ساده کد درتی؟ سیتو دروته هواني براسيتو زيد درويا تحطهم زي شبهتي كم عشان بزنش فكتي شباب میخوام ریشه بزنم شو هو لاقع والله مثل بديش تزيدش بخير بس بيجي ولا لا انا ضروري هني انا دوباره سوزی يعني زين شو كم داسه سبزی كيف زين شو هذا شو نازل خلاص خليني هابزم این هلا ریزه لا اولو بوجو كولي بزهر این جپوری هنا ما زهرين زين شو من واصل نبزرم یا آیوش چند بیاد همه شهریه روازم وتسجل أول صيف ما همین عندي بیاد سیکو بعدش تازه سوزی کنم این بینی بخواه متخشنگی يقدر مش ساعت چیه؟ كبي اللي ما يسوزي اللي هو زاد اللي هذا حلو يا حلو سبارك نعم زاد يا سي عالي ولا زبوة طب شوف طيب ندور نظر خوب باغ نه دو اگه باغ توی داشتیم خیلی خوب پیش باغ نداری بعد باغ بیه ها باغ تو آبایی پیش میشه ناس يا اشبال بيا تاك شو ما تقطع وش بتصير انا راكب یا مثلا چه میزنیم جفتر بیره اگه اقلا مثلا سام اسمی زیدی خیلی عالی و پی الان چه مثل فرواش چه دیگه تنک از بعدش شدی کیف کن سازش بسازی سازش هم کسی بیه خیلی نجا خواهد باشد خوب sen خیلی جوش کم شده تبریک چند آیت کنیم ما اوکی چند آیت کنیم ها سه
Kanara yazıyor. Kızın yiyecek. Yazıyor. Yatayım şimdi yatsal olsun. Ve mahandani. Bu camide burada çıkarmış eder. Şu ben. Sadece ben kırpış. Boş boş. Nime çıkar. Dışı var dışı. Tamam. Mükemmel. Götürdü gidin. Koyar çarşı buraya kuş gibi. Hoş. Tahu jangan bilas ni, bilas. Ai. Ai.
Yiyeceğim, nasıl yiyeceğim? Sıkın. Oradakiler. Şu ne yapmış? İyi orada. Açacağım. Ne doymuş yok? Doymuyor. Yanına. Şu an. Burası. Şimdi çek. Ne diyor nasıl? İlgiyi bak yine taşıyor. Nasıl dışarı Bari evet buradan pekiymiş o. Bunu hiç giymiş yok poşet. Yine batar var mı? Yine böyle. Peki taşı bırakmış.
میشه؟ Necesito tu gata, dices. Koyayım üstüne içeyim. Teraz was niesiesz? Teraz Kresta się łaski nie broni. Teraz wyniosę. Ja was Nie ci bez. Teraz wyniosę. Recept. To dało. Ja może ten Då finns det en sån där ska inte rätt ut. Men nu var nu får färda. Bu selido. خوبشه؟ خدا همین ماه خمیر باعث خوب سیکمتی خوب شد این نگاه بیشتر نه چند میلیمتر باید این انا بویه مثل کلوفتی بود کلوفت میشه بس همین چیز فیلم شغلان شونه دانس دوی نشون میده ها. این گلولی دارم بیده خورده تا واسه خورده باید بیرون واسش گیرم کنن نازی کنه تاکی امار که بشه نه ده دینجا هم نه همون نصفت نوره چند بس باید چون تست بنه بس ده آن جفتی کامل آن دستان رویش چند باری بیشتر
باید گام بیشتر این کنی من نگام بیشتر این کنی زوری بویا سریع با هم سپنه باید زور پنج کنی من این فیلم و زور شیشه باید مال اینه مال اینجا چی بشیم سعی کنم زور پنج مال خیمه چی میشه بیشتر جبوتر باید درست بچه در بطنی بزنی کنداش پنج باید جمشی کنیه Sekilisi kim var? Arzı işte. İlgi alma kızdır. Bakın var arzı yiyip. Seko. Var arzı şu bu da. چمشی کنی Var arzı. قبل ای باید کنه شیسه Bu ayrı sarmalı ne diyorsun? Anlatıyorum. حتی نو سر نو بیرو گوش بیا خود قشنگ دایرهش کدو İniş keşkiliyor. Bari koy defter mi? خواست سوی چی بسونم دارم نه نه این نیست این دلیش Şimdi adam yok konuşacak kalsar diyor. بسم الله القاسم الزام بدونش کورا Her an bir kalır. خب بدون ایرو Ya zahirbe buluş bir زیاد بالا زدیم بالا. تورنی Bana bu taşı bana bir نه برید سه بسیرو خب بعدش میشه چیه بعد سه زیت کار خوشو پس یاش نونی الان واشی درا Nazırım kim? یعنی چی İran'ı kalmasın. siz چه کنی چی Belki keşkiliyor. امروز چه این کنی چند پونزه پرزیدش چند تشکش اومدی برش وید زا Yazar sağ kardeş kendine. نه نه برای همون یه زای برم İmal İkhemi çeyizini bu ya. دست خیز کن Ben nasıl keşkilisi ki yani mesela betay. Sekizini bu های ya. آرد های آرد است آخر دست تا تیش سرش بری خوش پنی بود Adeti adı kim ya? فقط اول دست پنیش کن Tibra sarar nunet. Ateş nazı çiğ bu. Diyelim fırını al. Bak o tüyü cipuş ton fen şu tüyü var ya. Bunu bu. O iki. زیاد کلافتی بود بیشتر خواهمش کن Taze kanka. لبیه چند خب سکوش نگشن پنی بود این بود Tüyüş nazı. Tüyüş boyu çi payış neydi. o tekrar bu yedi hafta geçiyor. این مخصوص خشوفای Ha, nasıl ne yok tazi ne nasıl. یه میشه باز کن Ben selam akıra sakop. Tayyip'in çok ne hem nasıl sen dedin. نه خدا شده Seni sıçko. آن یک چی هستی رو نه چیزی پفته دو خوابه چنه خواب چند داره نچ Tabii içeride ne giysiyorsa içeride. Tak o abi sen paniş ki. بیشتر همون تخته زیاد کردی ولی ایرنه چند ها تا یه چی بیست اصول چی نبود نه Allah tabii sağ. شویه دایده Dışa zaten ya. Oğlum dışa zaten. آه Sen şöyle akşam alıp çıktın zaten. قاعد نبود نه Başı. اورش بود Şey var, uruşa bu hamur ne bu? Uru ne bu? دو نه Uru ne kadar etsin. من چه زیاد هم چه دیگه Sonra bu. Neyse şöyle konuşacağız. Bu şey tabletler daha bu. Ne yapacağım bunu? این هایی را کرد این رو کرد سر خنگ تسبه دو یه چی اعلان نبرشته Ne bilirsin sıcak bir Ne? su tek. واسهشون بدید تا همون قشنگ Selam
صدرم سیکو چند هی پیشرفت کنید دو نه کار سنگال یا بهتر نیست. داریم پیشرفت میکنیم دوان بیا بیاریم زمین. نه بده خواهید بهش تا اینی گو خوش کی بود دارید ساس. وای. شو پای. مثلا ولی شیرین نیست. بیا. سنگال یا بسمو ایش نشته دو خود میشه چه مش طرف ولی مجلس خود خیلی شو چیزی خیلی بیان بده او او دا مینه سوسیه چی بود؟ تو بزن کلا درا همون چی مخاش خیس دی سیگم مخاش معنی نه تا این دست بزن با یا وقت چه نیاز چه خواهد نبتا خوب بر بیسی نه ده ای سیکو چه برا کیلو نه باچه سکو باچه دو کیلو تو نزدیک بی سوار نمی‌رفته چقدر ترسه دو سیکو خب یا اینجا تاکیه رو کسی بود بین خیلی تانه بنواری سجده بود سیکو تو بینم بشی چند ریال سیکو چند ده خمسة ساله بود چه خبر سیکو نزون صوت قدر ما دیسی که آرد نکنی دیسی نکنی نیست بچه اون میخواد داره کیف من نیست تو دست من ای ده صوت تو ما چند دوری آموز قشنگ رو میده سیکو نون و نون هی بهتری خدا دیگه تو پس دو با ما چی سری خیلی رو کنی نه نه ما نمی‌چی پس مستوه نه به چیش تاش بچی هی قشنگی بخورم واسه اینو بزنم نه چند یار کی هیچ اون بیشتر 5 شو دو خمیرن زیاد چه میشه نازه چی بود خمیر ماه زیاد چه میشه 5 ماه خمیر زیاد چه میشه نازه چی میخواد بیشتر راسته میگن کارت هیچ تاثیر نداره چه این انگشتی زدی هیچ تاثیر نداره نه ناشته هم ناشته سش کن بیا نبینیم تا بوسه نبینیم اون داشته بود اون بیا کنه اون بیست شش میخواد از ارزه میکنم یه ارزشی ناش میاشتش قشنگ نویژین کو سب تا ایچی میمونه بالا این طرف تانی نری تو ایرو بیاید دست چقدر قشنگ تصفیه دفعه قبلی یا سینم سرش کدام هستش سینم خیلی سرش داغ نبید یکی هیچ ما خیلی نمیشه هیچ اینجا تنور وازی داشتی بیا بشین این هیچی بهتر دارم نکو اسمش بودی روی اسمش بودی روی ایتام کنم بزن شو نون و نون هی بهتری بود دو ایچه زن که داشت خاموش نبود اصلا نگران نبود قرار دیگه این دو بهتر نبودیه اون مرتسنیه یه رفیقی دارم مال یزد خب همشلو سیمه قرار دیگه این سه و نوبینون پذیرشی کن همون منطقه زیاد این تنور راست کرد لن یزد فالجلی و تنور سیمه قرار دیگه این بهتر نوبی و زنش دارم باشی کن این آقای تنوری مثلا تایی بودی سکی اینی چه جه داده شده نیا باید
آموزش هم بشه که تا فورس مستر کار سختیه تا این ستور بگاه بهتری بود بهترین پشت ما بخواهی دو؟ بیا بهتره بود چند بهتر یه رازی نیستی هم اما ایگون نه اینجا همون رفیقم اینگاه یه ترین میگم بسون نگاهش کنید چه ایده ناستش زیاد قیمت تسانی نه آره یاد جوایی بونه تو سنخونه یاد جوایی سفره خیلی باید داده بیا نازی نگو تو بیا ایشو دیگه بود هم باید سبزی و ماست ایش بزن شد ایش بیایی نوالا بود بعد دفعه قبلی خیلی پیشرفت شد بهتره بگیم خوشمزه؟ صوت تمام میکنند آره صوت تمام میکنند آرو چندمه آرو 18 سیوم 12 رو ده امتحان میشه رو نه احتمالا گوشیه آره واجد نستی؟ تاش چندی واجد تاش 16 روز 16 رو یه 18 تایه سکار دستور تبی چی بخوری تلاش میکنیم تلاش که دستور بخوری گاهی برسی تلاش میکنیم دو چی بزردی؟ چند شناسه من کار داشتم
Dobra, çare adam bu bak başına sakın. Böyle hafta şimdi. Kamera okuyor kaybeder. Düştü. Nerede? Dur be. Bırakma yaptık. Tamam, olmaz. Boş ver yavrum. Anladın. Guşun asya zari kaybeder. Tamam böyle onu kampı. Koç çayla borra. Şu nasıl şımarık şu? Çay çarafı verir. Alo. Nasi. Alo. Nasi. Nasi. Uscire vado codo, Nasi. Alo. Nasi. Alo. Nasi. Codo, uscire vado codo, uscire. Nasi. Alo. Böyle şöyle demek istiyorsan. Nasi. Alo. Nasi. Raccola d'oro. Alo. ببین شماهاش ذخیره ناری سیکو میبشی؟ نه یکی شک کردیم تو Bitti. همین شماهایی که سنده باید صحبت چی؟ همین دستی خونی رو. شکر رفیق قلبی. من چه لاسه. سیکو الان این حسش نوصل ندارم تو سی خونی کو. میگیز بخونیم همیشه ما رو. همین معلومه خب نوصل ندارم نوصل اشتاس سه آن روز انجی آن روز چند دفعه رو مادر با صحبت چی؟ تو باید نسی تو سی آن روز خونی. نه آن روز مادر چند دفعه باید گوش صحبت چی؟ داده واسه ده. داده فهمی های دست ده. خب اون تاکسی تماسی 200 دفعه یعنی 2 دفعه قبلی آن رو یه دفعه همین الان شد دست تو سی خونی رو. اصلا چیگو که همچلو سیمه کو. نگی چی بوی.
باش مرگوب بیله تامونی به خیلی روانه خوش نه تبي تا گوشت ما شيء زين تا گوشت ما آنها بتا خوش بیای خیلی خلاص به چای تا خوش بیام نری و خیلی روانه بود چی زنجازی چی بیشم زنجازی چی و هر وقت دیرو بجو آن دیرو ما زنجازی میگم تا براتش گوشت ما شيء زين میگم چی بگو من باش صحبت کنم نه بتا بیام میرم تو خیلی روانه تا بیای انا چالی های یا چالی های الان سیکو این شماره چه در زنجزه همین شماره چه دفعه آخر زنجزه یعنی بگو تو سیخونی کن خیلی روانه تا بیاش بگو چه دولا زنجازی چی گوشت اینا یاسه تا خوش بیام نگیست من خوش یکی چقا بگو بی زنجزه یا مشون تصور تا بیای اون نگوله این تصور است من نشتا بدم ادام خدا کنی تو شدن دار شهر باقی خوشی Çayla balığı çırpmış. Şu var şimdi. Civarı, civarı kadar. Önleme bilirsin, o xili. Güzel, muhteşem. زنجزه بزنش تو نزنش نزن خب چی زن خیلی بود زنجزه بگونه سش چه جامعه؟ دارم این صحبت نچه هم سنه خفری که ادو نفتشم چه کاری داشتن؟ این بست خواه فرفرد میشه نبزن این خواه بگه برد باید دیگه بده میشه حالا بیتسه نزن من این چند روز زنجزه نه نزدیک کنم یه زنجزه
که باز آینده دار شد مربوطش Sen çetin azayla öyle nasıl evli? هر بیرون اصلا جو گوشیش اومدی بیلش کن خواب گوله در سی خواب بگه برده با این دوی تو جود اصلا کار میمونه زوشه بود نکارده اون کار نه Evet, bunu öğlen şöyle bir zayıfsa, çetelerini zayıfsa, kaç ne? آزار دینا گوشه ندی برداشت بود گذاشت ناشت آن برسه و یاده اون ازش وقت نگیره هم دیگه به اون زنگ رسید کره شما زنگ درش بس تو میدو پشمه گوی نه نیو باش بگو دامنه خوش یه چند رو ایگو بانه ما چهش گفتم با ایتایی چند رو اصلا زنگ نزید ولی آروی شما هرچی میتسه چرمان با شما بگو یه چی بید خیلی جرسی حالا من شاید این تو چی فکری نیست شاید حتما یه چی هست دلن یو باش بگو یه وقت ناراحتی بود ایشان اعتماد کار نمیده خطر نه مثلا اقا اعلامش بگو این تخشی که من اعتماد نداره اینا مثلا هرچی او ثواب باش مگویم یا خیلی خیلی رو ندیده باشش نه؟ چون بهتره اختیار خطر تو بخطیم